ماشاءاللہ نال ویلے منڈے دے گھر پہنچ چکے ہیسے۔ السلام علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل کرم تے نواں ولاگ سٹا۔ ساݙی ریکویسٹ اے آندی ہے، سارے چینل مار کے جلدی جلدی سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر کے اڄ کرن مزیدار ویڈیو شروع۔ تساں ویلے منڈے والا مطلب سین تساں ݙٹھا سی، سین مطلب میں کائنی ڳیا، میرے دوست ڳئے، میں تھوڑا جیہا سین بݨایا میں۔ تے او سین بݨایا، او تساں سین تے ݙٹھا ہوسی، اساں ڳئے ودے سے ویلے منڈے نال ملݨ۔ اساں کائنی ڳئے ودے، سارے دوست ملݨ ڳئے ودے ہن۔ میں کہ تھوڑا جیہا سین بݨایا میں۔ میں تہاݙے کمنٹ، ہک تھی ڳیا سرائیکی پٹی دے وچ ویلا منڈا، ݙوجھا تھی ڳیا ڈگی بھائی، ایندے وچ اردو دے وچ، تے ٻیا تھی ڳیا رجب بٹ، ٻیا تھی ڳیا اقرا کنول۔ یکے چار پنج ہن یوٹیوبر۔ ٹن تے ویندے پن۔ تساں جیندے اتے زیادہ کمنٹ کریسو نا، اساں ویسوں ملݨ۔ انشاءاللہ ایں مہینے دے اندر اندر تساں ساکوں ݙیوݨے 1000 سبسکرائبر۔ توں اساں پٹرول 200 روپے دا پوائے، اساں آئے سے پیاری لوکیشن تے۔ اساں آکھیے سارے ویور چاوݨ والے، سارے ݙیکھݨ والے بالکل بور تھیون نہ۔ ٹھیک ہے نا ویور؟ پیاری لوکیشن ݙکھا ویوراں کوں، اے ݙیکھو، اے ݙیکھو پیاری لوکیشن۔ اتھاں مطلب پنیری منیری وڑی پئی ہے، مطلب چاول ماول وڑسی۔ تے اے انتے ݙکھا، انتے ݙکھا، یکا ماحول ݙکھا۔ اے ݙٹھا نے ویور، دیہاتی ماحول ہے، خوبصورت ماحول ہے۔ یہ دیکھو نال نال گھر کݨدا ہے۔ تے اساں آئے سے پیاری لوکیشن تے اتے آئے سے، کیوں سارے ݙیکھݨ والے، سارے چاوݨ والے ہک شے کوں ݙیکھ کے بور نہ تھیون۔ انٹرٹین دے اتے۔ تے میرا دوست ودا تے میں کہ نال لڳا ڄل، مہربانی کر، 200 روپے تک پٹرول سٹوا ݙینا۔ سارے ویور ݙیکھݨ والے، سارے چاوݨ والے بالکل بور تھیون نہ۔ اس واسطے ہݨ خوبصورت جاہ تے والی بال اڄ وݙا میچ ہے۔ میں اتھاں ولاگ بݨاوݨا بݨا سڳاں، سارے ویور والی بال کوں نہ ݙیکھن کھڑے۔ اساں آہدے تے کوئی خوبصورت ہر روزانہ دی میں کوشش ایہا کراں، دماغ تے ساری واری ایہو سوچے نا، میں آہدا سارے ویور چاوݨ والے، سارے ݙیکھݨ والے بالکل بور تھیون نہ۔ کیوں نہ تھیون؟ تے مطلب ڳالھ ہک ٹاپک تے بندہ ویڈیو نہ بݨا، ہر مطلب جیڑھا ولاگ بندہ بݨاوے نا، ہر مطلب ٹاپک تے نویں ویڈیو ہووے، نواں ماحول ہووے، نویں خوبصورت لوکیشن ہووے۔ میں ساری رات سوچ سوچ، دماغ سوچ سوچ تے کیڑھے ٹاپک تے سارے ݙینہہ ویڈیو بݨاوݨی ہے، دیگر کیا ماحول ݙکھاوݨے، کیا مصروفیات ݙکھاوݨی ہے۔ تے ویور ساری رات دکان تے ہوندے تے اڳوں تے جیویں ماحول بݨدا پئے، انشاءاللہ تہاکوں ݙکھیسوں، انشاءاللہ ساݙی ویڈیو نال بڑے جڑے رہو۔ ماشاءاللہ خوبصورت ہمارے گاؤں کا ماحول چیک کرو۔ میرا دوست کیمرہ مین ہی ہے، او پتہ نہیں کیویں کیمرہ نپے کائنی نپا، میں کہ آپ ویوراں کوں ݙکھاواں چا۔ یہ دیکھو پیاری لوکیشن میں آ پہنچا ہوں۔ یہ کھڑی ہماری موٹر سائیکل یخزی، یہ یخزی، اس کو یخنی آکھتے ہیں، یخزی۔ یہ پٹرول نہیں پیتی۔ یارا، ہݨ کتھاں ڄلوں آئے؟ کون ودے تھیا؟ کتھاں ڄلوں؟ ہاں۔ چھوہرا کول پتہ کرݨا پیا، میں کتھاں ونڄاں، پر میں میچ نکلا ڳیا۔ اچھا۔ تے او میچ ݙیکھݨا۔ تے او ویور لڳا کھڑے میچ، تہاکوں ݙکھاؤں چا میچ کھڑ۔ اے ݙیکھو، اے او لڳا کھڑے والی بال دا میچ، اے ٻال ویندے پن، اے کھیݙݨ ویندے پن، ݙٹھا ہی نے۔ موٹر سائیکل ساݙا دوست چڑھدا پئے، موٹر سائیکل چلیندا پئے۔ پاݨی نہ پیندا دوست؟ نہ دوست، پاݨی نہ پیندا۔ کیوں پاݨی پی؟ نہ، نلکے دی ہتھی کونی۔ نلکے دی ہتھی کونی ویور۔ پیاری لوکیشن تے ہے، میں تاں رڑ رڑ کے تھوڑے نال نا، تے میرا تاں سنگ ٻہہ ڳئے۔ ہݨ کتھوں ڳولیندے تے کوئی نلکا تے پیندے سے پاݨی دا کوئی گھٹ۔ انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ بور نہیں کرݨ والا۔ کیوں نہیں کرݨ والا؟ اے بھرکا، بھرکا، موٹر سائیکل بھرکا ایویں۔ ݙکھا دے میرے ویوراں کوں قطرہ۔ نہیں، بند تھی ڳئی۔ ہاں؟ وچوں ڄلدے سے۔ ڄل کڈھ موٹر سائیکل۔ لیٹ ہی بند کر۔ نویں موٹر سائیکل دی لیٹ ہی ٻلدی ودی میݙے خیال دے۔ چوا آگا۔ ڄلوں۔ یہ دیکھو ویور، نکلے نکلے بال کھیل رہے ہیں، والی بال کا میچ۔ ہمارے گاؤں میں والی بال بڑی کھیل جاتی ہے۔ 2000 years later. مطلب میکوں لہا کے لڳا ڳیا ہئی والی بال دے میچ دے اتے۔ تے والی بال دا میچ ٻہوں دور تے لڳا کھڑے، ݙٹھے نے، میں تہاکوں سین نہیں ݙکھایا۔ ہر ویلے ہک ٹاپک تے ویڈیو بݨا بݨا کے ساݙے ویور، ساݙے ݙیکھݨ والے، ساݙے چاہݨ بالکل بور تھی ویسن۔ انشاءاللہ تساں کمنٹ لازم کرݨے، کیڑھے یوٹیوبر کوں ملݨ اساں ونڄوں۔ جیندے کمنٹ میں پڑھساں، جیندے کمنٹ مطلب زیادہ ہوئے، انشاءاللہ اساں ویسوں اوکوں ملݨ۔ کوشش تاں اساں ٻہوں کریسوں ملݨ دی، ملسوں سے انشاءاللہ۔ تساں ساکوں سپورٹ ݙیو، تہاݙی سپورٹ ساݙی انشاءاللہ کامیابی انشاءاللہ۔ امید کرنا اڄ دا ولاگ اچھا لڳے، اچھا لڳے تاں چینل سبسکرائب، لائک تے شیئر، دوستاں نال شیئر کر چھوڑنا، کمنٹ لازمی ݙسنا اڄ دا ولاگ کیویں لڳے۔ ولا ملیں گے نویں ولاگ، اللہ حافظ۔